تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان فرح گوگی ءِ وکیل جوڑ بوتگ۔ عمران خان ءَ ایمنسٹی اسکیم ہم فرح ءِ واستہ آورتگ۔ عثمان بزدار ءِ نام سروزیر بوتگ، سروزیر فرح گوگی ءِ فرمان ءِ سرا عمل کتگ۔ اگاں شیخ رشید وتی بیان واتر نہ زرت، آ لوگا بہ نندیت۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ براتزتک ءِ دزگیری ءَ پد شیخ رشید ءِ شپانی واب حرام انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ملک ءَ کھاد ءِ تنگی، گندیم ءِ پیداوار ءِ بابت ءَ دیوان۔ دیوان ءَ ملک ءِ گندیم ءُ آئی ءِ پیداوار ءِ بابت ءَ تفصیلی بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ اے سال ءِ گندیم ءِ مجموعی پیداوار ءِ ہدف 18.89 میٹرک ٹن جنگ بوتگ۔ اے سال ءَ 26.17 میٹرک ٹن ءِ گمان کنگ بوتگ۔ آپ ءُ گندیم ءِ تنگی ءِ سبب ءَ گندیم ءِ پیداوار کم بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ قانون برجاہ داروکیں ادارہ سی پیک منصوبہ ءِ سرا کار کنوکیں چینی باشندہاں جوانیں سیکیورٹی بہ دیاں۔ سی پیک ملک ءِ معیشت ءَ جوانیں کردے ادا کنگ ءَ اِنت۔ کراچی یونیورسٹی ءِ ویل ءَ مارا دلپدرد کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ سرکار لوڈ شیڈنگ ءِ جیڑہ ءِ بابت ءَ شری ءَ زانت ءُ سرپد اِنت۔ لوڈ شیڈنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ درگت ءَ گامگیج زورگ بوہگ ءَ اِنت۔ گوست ءِ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک ءَ لین ءِ تنگی ودی بوتگ۔ موسمیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ ملک ءِ گیشتریں دمگاں مزنیں کساسے ءَ بشی ہورانی گمان اِنت۔ خیبر پختونخوا، بلوچستان ءَ چہ حد ءَ گیش ہور بوہگ ءِ گمان اِنت۔ بش ءِ ہوراں پد زرباری پنجاب ءِ دمگاں ہار ءِ ہترہ اِنت۔ زرباری ءُ روکپتی سندھ ءَ کم ہور بوہگ ءِ سبب ءَ تھرپارکر ءُ عمرکوٹ ءَ ڈکال بوت کنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ فتح جنگ ءِ مچی ءَ پی ٹی I ءِ واب حرام کتگ۔ ووٹ کو عزت دو ءِ نعرہ عمران خان ءَ چہ پارلیمنٹ ءَ ڈن ءَ دور داتگ۔ کیوبا ءِ بن شہر ہوانا ءِ ہوٹل ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 22 ءَ سر، 74 مردم ٹپی۔ سرکار ءِ رسانک ءِ ردا ہوٹل ءَ پیش اتکگیں ویل ناشرکاری ارشے نہ بوتگ۔ گیس ءِ درآہگ ءِ سبب ءَ تراکے بوتگ ءُ تراک ءَ پد ہوٹل بند بوتگ، ایوکا ملازم موجود بوتگ اَنت۔